اوكي ابريغا زلهم بليز انحرزي لهم تقمنا تتصوحكم ابا خلو ابدينا مومنا اندحر تا كمبيوتر اوكي خوينا ابريغا لا ابدينا مومنا ابنا يريتم لو بان كناتنا مال ثانك يو حبتت Samirina Talaha. Thank you, Sinitna.com and An Eritrea Media Forum. I think Madamna Zazina. Thank you, Sinitna.com and An Eritrea Media Forum. Agazi Talahodo to Taftana. Readablekum, Abrigazolom, Readablekum. Yes, Abrigazolom. Okay, go on. Okay. Thank you. Yeah,entayu agadasi topic you. Jumlah kata topik hiska. The kanstio motor nai RCN table. As you added, هنا تي حدا كابتي زخمتات نايزي دلايف تحين بعلو سقوم ديك على المخناتي. تي تساعدفو نايد كانستيو كم تزدله زي مثلا تساعدفو لكن كم تزدله تبزحي ترين نايت صوتا قال كل نجارات إلى المال. جيت أيوتي أقداسي ولا كابت توبيك الأشهر خلنا لكنستيو موترين كبهار كل جزء ولا أبغوني سبعتاي مهلات راح تقول سبعتاي راح نساكن نتسرح وسبعتاي وعلو كابتيك صحور بقون العلي وتصفى بمقدار فايز قبل السرح مالتي سلازي دك أنسيو مورالاون أكلاون كل عينت حاجة ذاتين ببركة مالتي نتي تخونك عالسي بتلك المدايكات ناتن معرنت ستاو معرنت قالها بالبارسيبيشن يدرس كل جزء تساعدفو ندحر زي لا ولا أبزخون حبر الصباح أبحثه لك أنسيو قلت راح يكونه أو حبر السبات نبعلو معرنة رجاجة الدخل معوري تساتفون تلي لذي تي معوري تساتفو كل جزء كل لو مالتي سلذي تي أجد عشنايزي متخابزي حدا نتي نساتن دقات من ساتن بدبزح بتفضلوا نساتن دقات من حبراوي شات وصوتاو دي معرنة كلزبل زيادتي شجر ساتنين تفلطو سازي شجرات بخمي كم فتحان ساتنين تايز دورو تفلطو مالتي سازي تي أجداس نجر وانت موداب ناي دكانستيو بتحدى سايد نتي دلاتي بتاعما أجداسيو مخنياتو ساتن أبركتون كم ده عندو يزبالكو بأكلاوت أحيكونا مورالاوين وعلو نتي دلاي فتحس عابي تعشمي عابي سقومتي مالتي ስለዚህ كل ጊዜ ዝቅ خصላልዎ ማለት እዩ ግን እቲ ሽግራት ንባዕሉ እቲ ደጋግመን ሽግራት ብኸመይ ብተሳትፎ እዩ ክፍታሕ ዝኽእል ንሳተን እንድሕር ተሳትፈን እዩ እንታይ ክኸውን ዝኽእል እቲ ኣብ ውሽጢ ኤርትራ ከለና ዝተመሃርናዮ አንቶይ ልምዳዊ ትብሎ ነራ አንቶይ የራንስ ኣነ ምስ ብዙሕ ሓዲስማዕ ምክንያቱ እቲ ኣብ ሕብረተሰብና ደሎ ኣብ ውሽጢ ኤርትራ دعابنا حدا سب دمهارو نجاريو تايز جبر دمهارو يخا كل جزء تي سخات جبرو behaviorسي socialization process دبعه كازي عتي تايد بهذه ناي تعب خلقاس دمهارو نجارات مالتي فجي أبو حدثنا أمراو نجارات هلو نحنا نمهارو نجارات مالتي مونعن بزح فيس دجوران حدا تايو ندك أنسيو عتيت كامراي كا من أعس كمزي ملو مشت كبحال دمسي مالتي سلازي السنتايو ولا بتي حبر السبنا عند حر ناس ودي مسقال قال عند حر تبعيسو مو عند حر تاقوال انت تولقوس تايد بلكات تي سب درباي زيابال تاشموت قبركا قليد بلك أنا عخاتا مليسو عجيتا يزقبر زولو تسنا أمراوي أتحساسوا كيترد أنا ونمهارو ستيل زعبنا النجار سلازخونه ولا أبزلنا يو كنفات نبعلش حزنا نخيد على مالتي سلازي حادي كابتيناتن ننكسقاس انتا يخبو رزغل نزغل مزع عينت شجرات دقات من دولونا حتنون
حدا expose قبره لا يوصع له سازت سناتن تساتفغانه زفتحي مالتي تكاله سي بوزح نغرات بتبحلوي قطباوي افتي ارترا خلوا كل ነገር ናይ ኢዱኬሽን ገለት ኣብኡ ዝፍጠር ደይ ምዕሪነት ሎሚ ኣብዚ ብኻልሰን ጥራሕን ተኽገብሮ ዝኽላ ማለት እዩ ከረጋግፀው ድኽላ ስለዚ ኣነ እንታይ ክብል ደለይ መብዛሕትኡ እቲ ስታይ ዓቢሎን ስለ ድኾና ገሊፅኖ ገሊ ስለ ድኾና ግን እቲ ምዕሪ ድኾነ ሕብረተሰብ ዝፍጠር ስብ ተሳትፎ ስለ ዝኾነ እዚ ሳተን ድብሎ ደለዋኻ ነቲናተን ማዕርነት ምርጋፅ صراحه ደይኮነ ንባዕሉን ነቲ ወዲ ተባዕታይውን ፍትሕ ንኸምፅእ ዝገብሮ ቃልስታት ምስኡ ካብኡ ንላዕሊ እንታይ ዝገብራ ተኣበርክቶ እስኻብኡ ንላዕሊ ወላ አንተ ወይ ከምኡ ብላና ነይረን እንታይ ድብላ ነይረን ናይ ደቂ ኣንስትዮስ ዕፅፊ ይኸማ ምክንያቱ ኩሉ ግዜ ትናተን ኣበርክቶ ከምዚ እቲ ማለት ስቲ ንሕና ትናተን ስራሕ ብዛሕ مستی زعبر سبنا لمداو سلزخونه انت بتي لمداو اقبس لذي عبتي حبر سبنا انت يالو تي ممتقال نايف سرح له مزاحة نساتن شيء income بسنجارات جلس لدي كونه عينت mode of production ويكا افراينت نحبر سبنا لمداو سلزخونه سرح وخا ناي domestic نجارات جنعو سو جمسالنا side effect aro دفترو ናይ ቁጠባዊ ማሕበራዊ ባህላዊ ልምዳዊ ዝኾኑ ፍልል እዚኦም ኩሎም ብቃልሲ ናታተን ክረጋገፅዮም ኣካል ፍትሕ ስለ ዝኾነ እዝናተን ምጥርናፋት ኣካል ናይቲ ንገብሮ ቃልሲ ማለት እዩ ስለዚ ክፍታሕ ክኽእል ኣለዎ ሓንቲ ኣነ እንታይ መብዛሕትኡ ግዜ ደላቦ ነገራት ኣብ ከምዚ እቲ ቃልሲ ማለት بينها ترحتهم صوت خلينا كل بينها نايد كان صوت راح عند حتى ترنيفكا كمز اب ويست دغبرو شجرات فتري خمسه عينه انت يجي فتره مبزحته غزي بليم بوليتكس يمسمو كمز نتي ود تبعتاي بليم راح دغبرو مدحر انت يخون اتي ناي فاميلي سيستم اب سنا امرو دقنسيو بمخيار انت يزغبر بزح عنوتات يمسي مالتي زي مسن مع حدار دلغلاتات از كوميو دبزح مبزحته غزي عبزي ناي ويست نغرا كلايتي كم عينة أبوز كملوا سنة حسابات نتناتهم mode of production وكان industrialized بخون حبر السبيل وبزحت زيد تك نحن قلنا تي ناتنا mode of production كسر جي قبل داوس لدلو وكات فاينة تبهال نحبر السبيل لم داوس لزخونة بقال ليلوك التفو أي كيرني والدي لازم تكالسي نوعيه قصل دلو تساتفون أي دك تبعتي حبالو اللون مالدي سبحان الله مخنياتو ناي كلتيخا رديتيو انت خمس زخل تي شجرات كفتحو زخل تيخا نقحلو لك السنت عندك شيء راح يكون تود تبعتايون لوتي شجرات نهارو خيل علو مالتي عند كمان نسن ده حتى ما هيرويو درودو لأن بعتيو كسحبة اللون مالتيو سلازي تي ناود تبع تايم ستافكا سون بينا ورديت كيما تصوم مالتي بينا ورديت كل جند هرنا بينها عشان تبرلا خلق أكا خرد أكا خلالو تخرد أكا خوينو كن مساخان تاي جبرلو مالتيو كبلالو تي شجرات كمهارو خلالو داسوا هجي ساتن نخلو أبجمتون دأتوه كالسي تبعتاون ديسمبر نجارات دور اللون تقول تبعتاون بتناتن كالسي تقول يسحب تقط سلازلو مالتي لذي أجداسي توبيك ينيرو ماي تي أنايت فتحي مرققات سلازخونه معرينات نايول تبعتاين نايقول استيو أكار نايتي فتحي نايت هاجر سلازخونه እንደገና ኩሉ خاب حساب انتوين كا ويكا حافن حوارا ومكبارن تليكا تخدبر تخل تي فتحيت للو زل حفتحون كتم صوت خل امبر ندحر نمسخات زلو سب ريسبكت ديت سبتخين كاوي مونغو خا دي مكبارن تليو
فاميلي سيستمون افكت ስለዝኸውን እሱ ነቲ ቃልስና እውን እንታይ ዝገብሮ ኩሉ ግዜ እንድሕሪት እዩ ዝጎሶ ምክንያቱ ሓደ ዱልዱል ቤተሰብ ምህላው ማለት ሓደ ወይ ከዓ ብሄር ማለት ሲ ከምዚ ኩሉ ነገር ይደጣል ፋሚሊ ድምርኮስ ማለት እዩ ፋሚሊ ድምልከስ ስለዚ ስትሮንግ ፋሚሊ ተልያ ኩሉ ግዜ ስትሮንግ ዝኾነ ውዳበታት ኣሎ ስትሮንግ ዝኾነ ሃገር ኢኻ ትፈጥር ምክንያቱ ካዊ ዝምስረት እቲ መሰረት ናይቲ ናይ ዝኾነ ድልዳለ ናይ ሓንቲ ሃገር ዝበሃል ፋሚሊ ዝጅምር That's why كأت ناتن point of view كمان ده يكون نخلاتنا يعني نخلاتنا لذي كم topic تعم عباي topic أجد داسي topic سنتوتي سبوا حساباتي كوابام سيو so thank you تا أنا جن تازبل نتي ونتبعتاون كم حجي من الباش في ونتبعتاي في يوميان في اللي ما رح نيرخون خلي حجيكن سنة بقصنا دلوا نتورك تبعتها بعلن دا مرحان دا تنبرون دا كيدن زيادة حتى كدنا جد سنة كمان بدعابة نجارات تخيدي مالتي so thank you Mike free okay thank you Samirna thank you okay Alif go on Alif حاول go لا حبتك تنك حبرو إلي أنس زي الله خامسين ما يكحزا حلو أنس أبتتين أبريقا لمو ريقا نعاقاك ورحوا الله هذا أبتتين نتيرات كلها كبرت حفتي سلام أنا إذا حنا دورو نجبر سمع الله سلام وسادي أمايك نعاقي أكبر تحفتي وسادي سمع الله خدو هو سمع الله صبو تزار أوكي بس أمونا اللي تعرفها لأن قديم الكل حواتي عبيتي بيتاتون دنيون يعني حنتقنا كم لبوا قبل زدلي أبز دكتور اللهم سمعتني حيالا زخونة كادرات ندحر زكاة جروب اللي قبل زلنا مسانا جوينك بقورة بخبري يحتكن مسان بنا بمن قدي نا كنتنا ندخلهم عبد الله دكتور أقدستن حيالات سلزلة مسانا جوينك بقورة بيتي حتكن قال أي كم استبه له كله تبه لي زد قبل نجار يكونن يعني لنا كبرت هذا لنا كرمل وسنا بتجين مالتيو سالساي كأنت كبل دالي سرح كلاتنا أيو فتح كلاتنا أيو إذا ما مزين دكتور راح يكونن زملكات حنتي كمثال كبلكم حدا سبعيتو زكانا خنا نرؤسو قطعمو راحي حدا سبعين سبعيتو زكانا خنا ويتعزاليا سلاز إذا قداي زي سمينار زي كخير ندحر كوينو نجزع رأسنا نقطعمنا نجزع رأسنا فتنا خراجت إنا إنا نسرحو سلازي ناينو سكف دلاي فتحي ناينو سكف نزلو زدلي سرحيلو كتحازو خلالو يذ الآن سلازي يغني لنا كبرت هذلنا عندنا تمام لكم برخليت يغني لي يغني لنا سلام يغني لنا بتاعم أجازيت الله خذ كبرت حفتي إسك عدلك بكي عن توي أوريجاني الكولير أجازيت مايك نعاخي كبرت حفتي الله خذ اوكي صوت عم ابريقا الله هاوي مايك وحواتاني دريقو خيك كمبيوتر اوكي
أغازي تلخي كبرت حفتي كعنتوي ما يكتب لنا يركموني يلان مالتي سمعنا يلان صوتهم مايك نعاها وينعاخي صوتهم اوكي حيل مالسي نعاها مايك برا نعاها وسداس قال اغازي عنتوي تبلني رام ويه يسمع له كنجي يسمع له حجي مسيح كبرت حفتي قصلي حجي مسيح تعرفني رعتي تسمعكم مالتي اوكي انا اي بمسرته سلازي مسخو بزحريته خباي كي بزعبا انتي كم زنبره كباي كلني ريتو ግን ኣብዚ መጨረስታ ክዝረብ ሰማዕኩ እቲ ግደን ተራንደቅ ኣንስትዮ ኣብዚ ኣርሲ ክህልዎን ዝግብኦ ኣስተዋፅኦ ኣብ ትርኢቶ ይክብ እምበር ጽቡቕ ተበግሶ እየ ዝብል ብቐዳምነት ከይከዳኸለዋ ዘን ደቀይ ዮርዳኖስ ከይከድክ ከለኺ ጽቡቕ ተበግሶ እየ ዝብል ትምላዓዓል ናይ ደቂ ኣንስትዮ ትሕዝቱ እንታይ እዩ ኣይፈለጥኩን ግን ብሓፈሹ እታ ከም ውልቀ ባእታ ኸማን ሓንቲ ጓል ኣንስተይቲ ናብ መድረኽ መፂኣ መሪሕ ተረኣኽ ትፅዋት ከላ ብጣዕሚ ዝሐጉስ እዩ ብፍላይ ከዓ ንሕና ዘን ብዕድመ ንደፍእ ዘለና ብሂወት ከለና ተካእትና ዝኾና ደቂ ኣንስትዮ ክርኢ ዘለና ማለት እዩ እቲ ፀጋና ዓና ማለት እንታይ ማለት እዩ እቲ ቅድሜና ዝተጀመረ ቃልሲና ዓና ረኪበናና ማለት እዩ ንሕና ከዓ ቀፂልና ንደቅና ክንረክብ ከለና ካብዚ ዝዓቢ ፀጋ ኣብ ቃልሲ የለን ማለት እዩ ስለዚ እንታይ ክብል ዝደሊ መንእሰያ ድሕሪ ቦኻ ሞት ጊዳኻ ዝበሃል ምስሊ ኣሎ ንሕና ንዓቢ ኣለና ንኣርግ ኣለና ስለዚ ክትከኣና እዩ ዘለክን ማለት እዩ ስለዚ ምትከኣና ትካትክን ከዓ ኣገዳሲ እዩ ብሂወት ከለና እቲ ንሕና ዓቕምና ዘሕቁሮ ነገር ከነውርስ ስለዘለና ማለት እዩ ንስኸን ከዓ ክትፅልዎ ንስኸን ከዓ ኣብ ከማና ዕድመ የብፅሐክን ንደቅኽን ታሪክ ናይ ቃልስኽን ከተውርሳ ማለት እዩ ስለዚ ብጣዕሚ ዘመስግን ብፍላይ ከዓ መንእሰያ ደቂ ኣንስትዮ ኣብ መድረኽ ናይ ቃልሲ ክመፃ ከለዋ ካልኣይ እንታይ እዩ ዝብል እንታይ ዝበሃል ምስሊ ኣሎ መስለኩም ሰበይቲ ዝለኣኸቶስ ዝብእ ይፈርሕ ዝብሎ ምስሊ ኣሎ ኣብ ቃልሲ ግደተን ደቂ ኣንስትዮ በኺሩ ስለ ዘሎ እዩ እዚ ቃልሲ ፋሕ ብትን ዝኣትዎ ዘሎ ንሕና ኣብቲ ቃልሲ ከምቲ ቅድሜና ዝነበራ ደቂ ኣንስትዮ ከምቲ ኣብ ቃልሲ ተምፅኦትና ብክብርን ብመስዋዕትነትን ዝተፈለያና ደቂ ኣንስትዮ ከምኡ ዝኣምሰለ ዓቕሚ እናተጠረየ መፂኡ ነይሩ ተዝኸውን ይቕፅል ተዝህሉ እዚ ቃልሲ እዚ ትሪኦ ዘለኽን ኣብዚ ሕጂ በፂሑ ዘሎ ኣርሜናዊ ጉጅለ ህግደፍ ከከም ዝደለዮ ቴንኪዩ ኣስማራ ታይምስ ኣብ ልዕሊ ሓፋሽ ህዝቢ ኤርትራ ዘዳኽረሉ ዘሎ መዋቕል ኣይመሃለዎን ማለት እዩ ስለዚ ንሕና ኣብቲ ቃልሲ ተሳትፎና ምህላው ብጣዕሚ ኣገዳሲ እዩ ብፍላይ ከዓ ኣዝና ዝተወፃዕና ኣካል ናይ ሕብረተሰብ ስለ ዝኾንና እንተኣ ብንቕሓት ንሕና ነቲ ቃልሲ ገለናን ተራናን ተፃዊትናሉ መሪሕ ዴሞክራሲያዊ ቃልሲ ዝኾነ እጃም ኢና ከዓ ንወፍዩ ማለት እዩ እዚ መሪሕ ናይ ዴሞክራሲያዊ ባህሪ እዚ ከዓኒ ኣብ ኣገባብታት ሓናይ ግርጭት ናቱ ተራ ኣለዎ ኣውንታዊ ተራ ኣለዎ ብሃገራዊ ሓድነት ሕብረተሰብ ብሓባር ተረዳዲኡ ክነብር ኣብ ምግባር ንሕና ተራ ኣለዎ ኣብቲ ዝቕፅር ከዓ ከም ውፅኢት ናይዚ ከዓ ሃገር ናይ ሰላምን ናይ ቅናሳነትን ናይ ረሃዋን ኮይና ታጓል ኣንስተይቲ ንባዕላ ተረባሒት ኮይና ኣብ መሰላን ማዕርነታን ተረባሒት ኮይና ኣብ ሕብረተሰብ ከዓ ኣውንታዊ ተራእያ ትፃወት እዚ ሕቶ ደቂ ኣንስትዮ ሕቶ ውፅዓት ይካበልና ሕቶ ናይ ደቂ ኣንስትዮ ጥራሕ ኣይኮነን ንሕና ከም ደቂ ኣንስትዮ ግን እቲ መሰልን ማዕርነትን ጓል ኣንስተይቲ ካብ ሰማይ ከማን ክንህለል ወይ ከዓ ካብ ሰብኦትና ብሰናይ ድሌቶም ክወሃበና ኣይኮንናን ክንቃለስ ዘለና እንታይ ደኣ መሰልናትና ብንቕሓት ተረዲእና ግደናን ተራናን ክንፃወት ኢለና ማለት እዩ ስለዚ እንታይ ዝብላነ ጀመርታ ንሕና ንሓራ ኮይኑ ንሕብረተሰብ ምጉዳል ናይ ዛድ እዚኣ ኣብ ውሽጢ ሓደ ሕብረተሰብ ብሕማም ብሞት ስድራ ቤት ክህሰ ከሎ ኸማን ናይቲ ገዛ ሂወት ክሳብ ካቲኣቱ ኩላህና ንርድኦ ነገር እዩ ከበደ
نحنا أديتاتكم سلازو خلنا ترح يكونكم كتخبرنا زلكم حواتكم سلازو خلنا ترح يكونكم تخبرنا أنستكم سلازو خلنا يكون تخبرنا ويكم سلازو خلنا أكون زلكم حتى المقانون ترى أمينو نتابع الستيتي السون تمثلتيون نعوز تكمبر نعوز خمسة يكون ترد يوتر أتقاليسو تراحيو أسي أوش تحد حبرتها معرنة مثلا ذراجاجات حتى مثلا حتى مدن كاز أيقونني كنتونا هونكم سحرقناكم كاتوستو زحات أنا استخون كنا نسوا توسخنا جري توسخي ولا دي خاطر فتوى إذا مو زي فتوى ولا أرجع وتفتوى قدنا دي وتفتوى حضريتا إسياسة فرق لو ما أنتي كبير تراموتي له and سبحت فريم كمويت بارام أوكي صبوا حبريتا كبل اللي بالك دفو سلازي انت اسمي عدا على له ستريت بوليتكس يدلاني عدا على له سلازي انت ازبلاني نحنا تمدق تبعتيو تايمون نكدهم نقبوهم سنتاينا مو تاشمو نبلوكم صوتهم جيجا أجازيت نمتى جيجا يكون زروة ما في بوليتكس ستريت هم قبي بليزبل كمل لسنا في قداي لأن السخم موضوعون كافت آلسي أتابع عوال تاكدوكم زي أوقع متبعة أقدلكم أمسوات زنا هكذا فيكونكم زبلكم كنت زي كركة قهت سبري كونني كم يكونكم زبلكم زلهم سخاتكم أفتجازا كدوكم تراكم تسعوتوا لما نسا أخبات كالكلات راح لما عاد خان سدرا بيتها ملك راح تتصاوت مش تقدر خان ترى خان مصوات مالك كالي أكون تنزي آية ناي جزح حلفنت ناي كل حلف قدر خان مصوات تقول استيتنا بقال صوت ساكرت الله مقبار مالتيا سلازي بالدعمي أبزي أبدن بتقاموا زلكم سقوط بالدعم زدخم كلهم أبكمسي بالدعم زدخم كلهم سلازي بجحاتكم قدر تراكم تصاوت زلو أتشوفون صبوا الله خن قال أنت ما عبسلنا زنطلطل بزلنا دقان استخوينا أنت ترفنا موتى عبس أتشوفون صبوا الله خن مالت قد خام صواتيو دكاهم تنحنا أمقش كوسترانا نصوات زلنا قد خام صواتيو كان أنت ترفع أفتى جزها نتكاترا نتاسبيتها كتساتف نتاولارك كتساتف الجامعة كتساوت نسخت حاجة زي مخاطي ترى عزبلاني ስለዚህ አጆኹን ተመንስያ ደቅና ተወጻ ዘለኹን አጎንኽን አለ መንገዲ አትሐባብራ ከመይ ክሆናሎ ከመይ ትሕብራና ለኹን ከመይ ተሐብሬታ ንረክብ ክንፈልጥ አለና ማለት እዩ እቲ ኩሉ ዓቕምታትና ኢና ክንእክቦ ዘለና እጂ ዝጓዛዛ ዓቕሚ የብልናኒ መንእሰይ ዝኾነት ጓል ستيتي أتقاسمتها ولا رزقنا من قال ستيتي أتقاسمت اللوا سزي كلنا عامتنا تعرفنا خمس زبالكنا نحنا عاد أنفس ذاك هكذا يكون لا تحقفهم نتحادى كالكدنا نتحادى حقفنا يكوننا أتقاسم كله مالتي نحنا أتقاسم كله كمان هنجبر ونحنا عدد نسخة زيادة نحل نسخنا بزي مسؤولات كلنا ما تكون سزي نحنا كلهم بوليتيكا ودواتنا كلهم سميك محبراتنا كلهم من اسياتنا كلهم آرقاوياننا كلهم إرتاوي حبرتسب زبؤو زمؤ كولولو قالسي كهن زلو سزي نحنا تقدنا ترانا أو إيوخو خون زلو مالتيو إذي ما كأني بلوص البوليتيكاو الرئاسات فتو صلاة الجخابلا لومي حاد فعين بال يا خالي زرباي بلاني حاجة نكون صلاعنا هكذا مسألة يبلنا نحن نمنتاي بزي ببيهر تودبك نمنتاي بزي بهايمانة تودبك نمسخان نمنتاي برايت في تشوفونك بان السخان نمنتاي كبجفونك أنتم هزواكم باشفتات وهزواكم باشفتاي تولو أنتم نزن ودبات هار نزن ودبات اي تهرمو أنتم قالوا ازي حجي اي اوانان يو كلها بب من قدات تمسا أب حدا ما أدها أخو فينا يهن بهار
as simple as that ስለዚህ ሕማናትካ ወሂብለካ እዩ ዝሓሙኩም ደቅና ከነሳልየኩም ዝሓየልኩም ደቅና ከነታባዓኩም ካብ ጌጋታቱም ክንእርመኩም ሕጂ ክተት ንምድሓን ሃገር ዝበሃሉ ሱኣዱ ዘሎ ኤርትራዊ ጽባሕ ንጎም ዝተባራበረ ርእሱ ምሰቕነዐ ደጊሙ ዘድንን ሕብረተሰብ ክርዳእ ኣለና ኣብ ጽቡቕ ኩነታት ኢና ኸ ዘለና ኣሕዋቴና ሕና ታንክስ ኣምላኽ ኣብ ጽቡቕ ኩነታት ኢና ዘለና ኣበይና ሎሚ ኣብ ውሽጢ እውን ናይ መጨረስታ ዓቕሚ ተሪፉ ዝነበረውን ከይተረፈ ናባና ዝመፀሉ ዘሎ እዋን እቲ ንሕና ንልዕሎ ዘለና ሕቶታት ዘልዕ ዘሎ እዋን ፍትሒ ተግባር ወዘተ ዝበሃለሉ ዘሎ ምክንያት እዋን ስለዚ ንሕና ኩሉ ግዜ ወትሩ ተዓወቲ ኢና ኣጀኹም ኣጆና ወቅቲ ሰዓት 3 ለን ኣስዋና ሰማንያ ዳሃትም ዘለኻ ሰማንያ አንሽተይ ዲንታ ተኾንካ ኣነስተይ ሰዓት ነገር 13 ትብለለ ስለዚ ኣጀኹም ኣጆና ግደፍ ሲዕርናን ሓምሽሽናዮን ኢና with no die without justice كري علنا أجهنا دقيقتنا زي فتحنا من فتحنا مثلا معنا حجي دكنا قبلنا قريبين مالتي thank you اوكي حيل ما نسى اسكت أبريقا زلو يوم دكي سما مسلمي أبريقا تايلو غيرني بقاي تحفتنا ويسيراك لكم دو سوري اوكي جون أبريقا نحن لهم حجوا يتصموا غزا مال ماشي أنس سوق طعم قدمي سلازلا ويسلازلا دي حلف كتصنيحي سلازا خاب زي ديبي أنا حزا مالتي يا أمي اللي بحق يصبو السمرو صبو أنا حسب اللوات وعيلو زللو بعابيو نزا من قولنا يوردانوس دكيسا لا قد مزوخاني كتبر اختي بصحيا وانا بزقزا زلو سب سمعو ابزن مسعد مياسي كمزز مسل لبونان تبع زخوني مرقزن حيزات قعاز بزي متاني حابن تسمعني إذا خا توم زعبيوا ولدي حرماتات سنقولات زبلتهم بحلف خا نديا عدن ديا زيادة مستقولا عبد معباي صبو زخوني زملنا زلوا نديا نباي مسجن يمقص بزيادة خا نديا مالتي إذا أول عزيا تمكرون دا دلبت مسكرت عدمن دا سقومة بزغدي كاون العلي كتب اللحن كتنفعن كتمهرن كم تخيل ترتري بلي نساء أذن أبزي زم سياتا ألستي عبيتي تغاي نعخات كنون مغوسي كم تقورو أزل لخم نزدن بفتحين سلامنتاي كله بزي دقاقمنا نبلو ودبات زبهالا ننويح عمتات كترنفا بزي مخالن إذا سرعت زي ادمغ وسختي إلو مالتي كلنا ونشي مترناف قبل تثبيت بزحي قبل مالتي سلازي أبزلنا لنا أبزتفلا لودباوي محبراوي تقاساتنا هلو بغزانا حوات نستيو كنترنف نخلال بمنقدي
ንኩልና ደቂ ኣንስትዮ ኣነና እምነት ኣባል ናይ ደቂ ኣንስትዮ ኣይነበርኩን ኣብ እዋን ቃልሲ ይኹን ዋላ ኣባል ህግደፍ ኮይነ ክረስ ከለኹ ኣባል ናይ ማሕበር ደቂ ኣንስትዮ ነይረ ክኸውን ክእል እየ ሕጂ ግን እዛ ተጀሚራ ዘላ ምንቅስቃስ መፍትሕ ናይዚ ዝካየድ ዘሎ ምንቅስቃሳት ክኸውን ክእል እዩ ዝብል እምነት ኣለና እሞ ኩልና ንጠራነፍ ናይ ፖለቲካዊ እምነትና ነነብስና ዘቆልዓ እውን እዛ ዮርዳኖስ ክትብል ፀኒሓ ቅድሚ ህዝብን ሃገርን ዝመፅእ ባሕርን መሬትን የለን ኢላ ኣነ እንታይ ይብልናታ ስዒበ መምህር እንድያ ኮይና ምስያ ዘላ ዘቆልዓ እዚኣ ቅድሚ ሃገርን ህዝብን ዝመፅእ ሃይማኖት ይኹን ናይ ፖለቲካዊ እምነት የለን እሞ ንህዝብናን ንሃገርናን መፍትሕ ክኸውን ዝኽእል ምጥርናፍ ስለ ዝኾነ ብማሕበር ደቂ ኣንስትዮ ድዩ ብካልኦት ናይ ድዩ ተጠርኒፉ ህዝቢ ኣብ ሓደ ማኣዲ መፅዩ ዘሎ ሽግር ነዚ ዘሎ ናይ ኣፈርኩ ግዜ ፍታሕ ክንረክበሉ ኢደ ኢድካ ክንብል ኣለና እሞ ንእሽተይ ጓልና ጓልጓለይ ትኾን ምናልባት ንዓይ መምህር ኮይናህና ምስያ ኣላ እሞ ፅቡቅ እዩ ዓብይ ንእሽተይ ናይ ዕድመ ናይ ገለ ይኮነን ዝውስ ካብ ዝኾነ ሕብረተሰብ ካብ ዝኾነ ዕድመ ሓደ መራሒ ክወፅእ ይኽእል እሞኒ ዓይኒ ሕማቕ ክብል እየ ዝደሊ ኣብቲ ጀሚር ክንኦ ዘለና ስራሕ ከዓ ዓወትን ኣሳልጦን ይምነየልክን ዓቕምና ዘፍቅዶ ክንገብር ከዓ መብፃዕና ኣቱ ይቐኒየለይ እዚኣ ክብል ኢለ ደይበ ተንኪዩ ኣነ ወዲኤ ካልኦት ኢዶም ሓፍ ዘበሉ ኣይርእን ኣለኹ ተሳትፉ ደኣ ስለ ዴታትኩም ኣሕዋትኩም ኢልኩም ድዝረብ ብዙሕ ነገር ክህልወኩም ይኽእል እሞ ኢድኩም ሓፍ ኣበሉ ተንኪዩ ኣነ ወዲኤ ቺርስ ኣልዕላ እስኪ ኣልዕላ ኢድካ ማይክሮፎን ሓዝ ቺርስ ኢድካ ሓፍ ኣቢልካ ኣለኻ ሞ ክሕል ዝዛረብ ዘይሃልዩ ሓበሬታታት ዘሎ ዘይተስምዑና ኒውስ ገለታት ተሃልዩ ከምኡ ዘይተስምዑና ቴንኪዩ شكرا عليك كيف لك؟ هل تدردفي ولا يكون اوكي سمع له خبرات حتنا عواتن لسه تا جزاء نا عفايتو يبنا لنا لباون يبنا لنا ناتكم ستافكا اتجزاء ايتسمو ارستات አለው አብዙዋን ዝኸይተ مستنا إذا كان نستوى مطرنا درجة عالم زلوا قالسي قول زخيدون كي تقدمنا نقدم بحال نا إساس حقوية تعالو بزحلو نحنا خم إرتاني أبزي أكيبنا زلو كزاربنا موتا مايك حزوا ليس حزوا أنا نبصرح ناخد كستلهم وكذا ترخلي بليس عزواهم هون كمتي أنا أجازيت بلوت حبريت لكم حبريت هابو دوت نيوز بيزنس لازنبنا I think I think أجايشنا نمو تريتون بابوان كتالي أرستن مدبن نعخن الكبرى تحت نحواتن أرجزا بسنة بالله تمايك حزوا أيتكم حفابلو مايك حزوا علهم ديكم يلهم من كفلت كليس أيتكم حفابلو هنري نبينا نزارب كنيم كم جزا علهم توانكم أيتكم حفابلو مو تجزا أجزاهم سبيلا سمع سبيلا لما شكري ما يسكن عملت مساكاي شكرهم كتفانون زيد بعضكم والله
اوكي عوات لها عوات كيرس تمدرخ بلا بس بتعم حماس بس بفلاي كان زي هذا زي كمسيو بزيادة كابت تسنحي ما بحدش مدرخ كساقا قد كابتن عواتي مايك ناخذ غنيلنا حد من سمع دلو انت وي ون حفابيان يريدي ميكروفون حجاجي ناي سمع عند نيرو حدمتنا من تلكم مالتي يناي سمع عن سلا زوكي زغونه خويني غنيلنا انا ناي بحقي مجمريا نزغزاخو مسكونه نوح جيزه تيزو سرع لهم مشت استفلاليو اغايش ኤርትራዊ ሓበሬታታት ክእንግድ ምጽንዑ ናይ ብሓቂ ልዑል ምስጋና ይቐርብ ማለት እዩ ዝስራሕ እዚ ከዓ ክቅፅል ይምነዮ ግን እቲ ክኸውን ዘለዎ ይብል ርእይቶ እዩ እዚ ገዛ እዚ እቲ ንሱ ዝደልዮም ሰባት ጥራይ ዘይኮነ ክእንግድ ዘለዎ እንታይ ደኣኒ እቲ ኣብ ሴንትራል ክቐምጦ ዘለዎ ዝብሎ ወይ ከዓ ኣብ ሰብ ክቐምጦ ዘለዎ ዝብሎ ኣነ እንታይ እዩ ነቲ ህዝቢ እንታይ ክንእንግዶ ኣለና ወይ ከዓኒ እቲ ህዝቢ ኢንፎርምድ ክኸውን ኣለዎ ዝብል ፕሪንሲፕ ወይ ከዓ ዓላማ ክቕምጥ ኣለዎ ዝገዛ ዝብል ኣረኣዳ ኣለኒ ምክንያቱ ሓደ ዝተሓበረ ህዝቢ ሓደ እኩል ሓበሬታ ዘለዎ ህዝቢ ንቕሓቱ ክፍ ስለ ዝብል ሕማቕን ፅቡቕን ከለሊ ፀገም ክህልዎ ስለ ዘይክእል ንዝመፅእ ለውጥታት እውን ማለት ቁርብ ክኸውን ይኽእል እዩ ዝብል ዕግበት ኣለኒ ብዙሕ ግዜ ኣብ ገዛ ንዛረብ ኢና እቲ ስርዓት ህግደፍ ንሱ ዝምልእ ኩሉ ዝግበር ብሽም ህዝብን ብሽም ሃገርን ኣይብልን እዩ ይበሃል ማለት እዩ ሕጂ እቲ ተቃውሞ ደንበ በንፃር ክገብሮ ዘለዎ እንታይ እዩ ብፍላይ ከዓ ከምዚ ኣመሰለ ናይ ማስ ሜድያ ከምዚ ደረጃጋኑ ነቲ ህዝቢ ኣብ ሰንተር ብምቕማጥ እቲ ህዝቢ እንታይ ክእንገድ ኣለዎ እቲ ህዝቢ እንታይ ዓይነት ኢንፎርሜሽን ክወሃብ ኣለዎ ክበሃል ከሎ ተቃውሞ ደንበ ብፍላይ ውድባት ይኹን ሰልፍታት ይኹን ምንቅስቃሳት ይኹን ኣብዚ ነቀያየርኩም እናዓደምኩም ነቲ ህዝቢ ክትእንግድዎ ኣለኩም እቲ ህዝቢ ምስ ዝፈልጥን እቲ ህዝቢ ዕድል ረኺቡ ምዝሓተትን ነተን ዝመፃ መራሕቲ ውድባት ይኹኑ መራሕቲ ሰልፍታት ይኹኑ መራሕቲ ምንቅስቃሳት ይኹኑ ምዝውጥርን ጥራይ እዩ መጨረሻ እቲ ህዝቢ እንታይ ይሓስብ ኣሎ እንታይ ይሓልም ኣሎ እቲኦም ንሕና ንመርሕ ኣለና ወይ ንዓለና ዝብል ኣረኣድኣ ዘለዎም ውድባት ይኹኑ ሰልፍታት ይኹኑ ምንቅስቃሳት ጠለባት ናይቲ ህዝቢ ርእይቶታት ናይቲ ህዝቢ ክፈልጡ ዝኽእሉ ስለዚ እዚ ገዛ እዚ እቲ ዝገብሮ ዘሎ ዕድመታት ከፍሖ መራሕቲ ውድባት ይኹኑ መራሕቲ ሰልፍታት እውን ከይተረፈ ክፅውዕ ኣነ ከም ሆቴል ላቦ ካብኡ ተረፈ ግን እቲ ዝነበረ ምሸት ብፍልኩም ናይ ብሓቂ ሓየር ድኹነት መንእሰይ ናይ ብሓቂ ንፍዕቲ ፅቡቕ ኣስተምህሮን ፅቡቕ ሓበሬታት ሂወትና እቲ ዝግበር ዘሎ ምንቅስቃሳት ናይ ደቂ ኣንስትዮ ካብቲ ዝተፈላለየ ዝነበረ ማሕበራትን ዝተፈላለየ ዝነበረ ምንቅስቃሳት ናይ ደቂ ኣንስትዮ ኣነ እውን ካብ ነዊሕ ግዜ ከታተሎ ኣባላቱ ስለ ዘለዋ ይሕብራና ነይረንን ካብ ንናትካ ጉጅለ ሒዝካ ምትፍናን ንኣብነት ቂድሚ ካብኡ ወፅአን ኣብ ዝሓለፈ እዋናት ኣብ ዝሓለፈ ዓመት ሎሚ ዓመት ማለት እዩ ኣብ ሆላንድ ዝገበርኦ ናይ ሓባር ኣኼባ ኣብቲ ኣኼባቲ መጨረሻ ተሰሚዐን ሓንቲ ንኩለን ፅርንፍን ክተቃልስን ትኽእልን ናይ ደቂ ኣንስትዮ ክገብርና ምህላውን ወይ እውን ኣብ ሓቂ ከይ ኣመስገንኩን ከይ ናዓድኮን ክሓልፍ ኣይደለም ማለት እዩ ካብኡ ተረፈ ከዓ የተባብዐን ማለት እዩ እቲ መጨረሻ ዓወት ክበፅሓ ግን ኣነ ከም ዓወተ መጠን ዕግበተይ ካሊእ እዩ እሱ ከዓ እንታይ እዩ ሶሪ ተሓዝበለ ኣነ ከምኡ ክብል ከለኹ እዚ
ማሕበር ደቂ ኣንስትዮ ዶ ምንቅስቃስ ደቂ ኣንስትዮ ፖለቲካል ማለት እዩ ፖለቲካሊ ምንቅስቃስ ደቂ ኣንስትዮ ዶ ምንቅስቃስ መንእሰያት ዶ ምንቅስቃስ ተምሃሮ ዶ ምንቅስቃስ ገለ ዶ ምንቅስቃስ ዓበይቲ ዶ ምንቅስቃስ ኣርብቶ ዶ ዝብል ንዓይ ተነውድ ኣብ ሰብዓታት ዝነበራ ኢና ግን እዚ ንሕና ንክካይዶ ዘለና ምንቅስቃሳት እንድሕርያ ነሰሪ ተሓዝለይ ናት ያራዳ ኣይዚ ክሪኦ ከለኹ ስቲል ናይቲ ሰብዓታት ኣቀላልሳ ገባ ኮይኑ ይረአየኒ ማለት እዩ ኣይዞም ሃገራት ወይ ብኮሚኒስት ዝፍለጡ ነቲ ሕብረተሰብ ብከምዚ ብትሓደ ወገን ኣንጻር ክላስ እናተቃለሱ ከለዉ በቲ ካሊእ ከዓኒ ነቲ ህዝቢ ኣብ ክላስ ይገማምዕዎ ነይሮም ማሕበር ደቂ ኣንስትዮ ማሕበር ሰራሕተኛ ማሕበር ሓረስቶት ማሕበር ተምሃሮ ማሕበር መንእሰይ ይገማምዕዎ ነይሮም ማለት እዩ ሕጂ እዚ ንሕና ንገብሮ ዘለና ከዓ ከምኡ ኮይኑ ይረአየኒ ማለት እዚ እንድሕር ኮይኑ እቲ ሰብ ኣብ ሓይል ክንተቃልሲ እንድሕር ኮይኑ ፖለቲካዊ ቃልሲ ዳርጋ ኩሉ ክርሰሉ ማሕበር ደቂ ኣንስትዮ ማሕበር ደኣኒ ፖለቲካ ኢና ንዘልና ለውጢ ክንመፅእ ኢና ዘለና ክመፅእ ኮይኑ እዚ ዓቕምታት እዚ ብሓባር ክቃለስ ክኽእል ኣለዎ ንኣብነት ኩላና ኣብዚ ዘለና መብዛሕትና ንፈልጥ ኢና ምዕራባውያን ሃገራት ኢና ንነብር ዘለና ገሌና ሆላንድ ገሌና ብጀርመን ገሌና ኮታስ ገሌና ብኤውሮጳ ገሌና ኣሜሪካ ኢና ዘለና ሕጂ እንድሕሪና ብዘን ሃገራት እዚኣተን ፖለቲካ ዝምናይ ፈልሳ ኣብቲ ውሽጢ ዘሎ ሰልፍታት ኣትየን ክረጋረጋ ዝርኢ ማለት እዩ ኣብኡ ኣትየን ከዓየን ንመሰለን ጠጠው ክብላን ወላ ኣፖዚሽን ናይ መምፃእ እንተኮይኑ እውን ኣብኡ ኣትየን ክፅዕራን ክቃለሳን ዝርኢ ማለት እዩ ኣብ ዝለዓለ ፖዚሽን ክመፅእ ከዓ ንርኢ ኣለና ማለት እዩ ከም ዝንሪኣ ዝረኣናዮ ብጀርመን ሕጂ ንሓደ 16 ዓመት ተኣክል ወይ 12 ዓመት ዝኣክል ሰበይቲ ትመርሕ ነይራ ሕጂ እውን ምናልባት ድሕሪ 4 ዓመት እውን ሓንቲ ካሊእ ሰበይቲ ከይምፅእ ኣይተርፍን ዝብላ ራዳ ኣለኒ ማለት ክንፅበየ ኢና ስለዚ እንድሕር ኢና ንምሳሌ ሕጂ መንእሰያት ኢና ሕጂ ኣብ ጀርመን ከዓ ከም ዝፈልጡ ሕጂ ናይ ሆላንድ ይዛረብኒ ግን ኣብ ጀርመን ከም ዝፈልጡ ሕጂ እቶም መንእሰያት ዝንቀሳቀሱ ፖለቲካሊ ኣብ ውድባት ሰልፍታት ኮይኖም ኣብኡ ድሓታ እናተመኮሩ ድሓራ መጨረሻ ኣብ ዝዓበየ ፖዚሽን ክመፁ እዮም ምሳሌ ሕጂ ብዘለኹ ከባቢ ሓደ ኤስፔደ ዝበሃል ሰልፊ ኣሎ ወይ ኣብ ዘለኹ ጀርመን ማለት እዩ ሓደ ኩናት ዝበሃል ወዲ ገና ወዲ 30 ዓመት ደኣኸለ ሕጂ ኣብ ዝለዓለ ፖዚሽን መፅኡ ኣሎ ግን ክጅምር ከሎ ኣብቲ ናይ መንእሰያት ምንቅስቃስ ኣብታ ናይ ሰልፊ ካብታ ናይ ጁኒየር ኤስፔደ ጀሚሩ ማለት እዩ ሕጂ ኣብቲ ዝለዓለ ደረጃ በፂሑ ማለት እዩ ሕጂ ከምዚ እቲ ምንቅስቃስ ክኸይድ ኣሎ ዝብል ዕግበት እዩ ዘለኒ ተዘይሎ ግን ልክዕ ደቂ ኣንስትዮ ምትእኻበን ናይ ብሓቂ ፅቡቕ እዩ ካብቲ ዝነበረ ዝተፈላለየ ምንቅስቃሳት ናይ ደቂ ኣንስትዮ ኣብ ሓደ ምጥርናፈን ዝቕበል እዩ ግን በቲ ሓደ ወገን ክሪኦ ከለኹ ማሕበር ደቂ ኣንስትዮ ዶ ማሕበር መንእሰያት ዶ ማሕበር ገለ ዝበሃል ክሳያት ኣብ ባህላውን ማሕበራውን እንተኮይኑ ካሊእ ሕቶ እዩ ፖለቲካል እንድሕር ኮይኑ ግን እዚ ሕጂ ነካይዶ ዘለና ቃልሲ ማለት እዩ ንዓይ ከም ዓወተ መጠን እቲ ፖለቲካ ኩሉ ግዜ ብሓባር ኮንካ ተቃለሰሉን ብሓባር ኮንካ እቲ ምርሸሉ እንዳዩ ኣብ መጨረሻ ዓወተካ ዝኽእል እምበር ብዕድመኻን በቢፆታኻን ተፈላለኻ ዝካየድ ቃልሲ ምናልባት ንረብሓ ደቂ ኣንስትዮ እውን ክኾን ኣይክእልን ንረብሓ ደቂ ተባዕትዮ እውን ክኾን ኣይክእልን እዩ ስለዚ እተን ደቂ ኣንስትዮ ከም ደቂ ኣንስትዮ ልክዕ ከምቲ ኣብ ግዜ ብረታዊ ቃልሲ ዝካየድ ነበረ ኩለን ደቂ ኣንስትዮ ቁምጣ ስራዕ ዓጢቐን ምስ ደቂ ተባዕትዮ ዘረጋረጋ ዝነበራ ሰበይቲ ንዓንቲ ወይ ሓንቲ ቆልዓ ሰኻ እንታይ እያ ንሕና ብፍላይ ኤርትራ ከም ኤርትራ መጠን ኣብ ኤርትራ እቲ ንሕና መሰል ዘረጋገፅ ብስረና ርኣ እምበር ኣይተተኸበናን ኢላ ናይ ብሓቂ ሓቂ እያ ምክንያቱ ሓንቲላ ሰበይቲ ኣብዚ ጀርመናዊት ሓንቲ መፅሓፍ ኣላ ፀሓፈታ ኣብ 1996 እያ ፅሒፋታ መፅሓፍ ኣብ ኤርትራ ከይዳ ነይራ ነተን ኩለን ተጋደልቲ ሓቲታትን ኣብኡ ዝኣከበቶ ኩሉ እቲ ፍልጠት ኣኪባ ምፅያ ድሓራ መጨረሻ ብጀርመን ሓንቲ መፅሓፍ ፅሒፋ ማለት እዩ እታ መፅሓፍ እንታይ ትብላ ርእስታ እተን ደቂ ኣንስትዮ እንታይ ይብላ ንሕና ናፅነት ካብ ደቂ ኣንስትዮ ተዓደልናዮ ኣትብልታ ኣርእስታ እታ መፅሓፍ ሶሪ ተሓዝለይ ከምፃሞታ መፅሓፍ ታልክ ኣርእስታ ክነ ኦኬ ስማዕ ደለኹ እስካ ሓደ ፃሓፉለይ ስቴፋኒ ክሪስትማን እያ ትበሃል እታ ርእስታ እንታይ እያ ትብል Die Freiheit haben wir
nicht von den ናጽነትና ካብ ሰብኡት ኣይከና ተዓዲልናዮ ኣርእስቲ እዚ ኣርእስቲ ጻሕፈቶ ከም ትሳተን ተንደቅ ነስትዮ ኣብ ኤርትራ ቃል በቃል ዝኣየ እዚ of course እዚ ሽዑኡ ዝኸበኦ ሽዑኡ ብስረአን ዘምጽኦ ኣብዚ ኦና እዚ ኣሎዶ ይትግበደሎ ንዝብል ሕቶ ኮርስ አንተ ኩላና ዝቃልሰና ዘሎ ምክንያቱ ንሱ ኩላና ንፈልጥ ወሓብ የለን ይሁን ዳምበርጊን ኣብ ሜዳ ኤርትራ ኣርኤንን ማለት እዩ ወዲ ክገብሮ ዝኽእል ሳተኑ ክገብሮ ከም ዝኽእላ ብግብሪ ብስራሕ ኣርኤንን ሕጂ እዚ ካብ ኮነ ኣብቲ ፖለቲካዊ ምርግራግ ዝነበረ ናይ ደቂ ኣንስትዮን ናይ ደቂ ተባዕትዮን ማለት ናይ ጾታ ሕጂ ዳ ያምጽኦት ሓደ ማሕበር ደቂ ኣንስትዮ ሓደ ማሕበር ደቂ ተባዕትዮ ክጓዓዝ ስለምንታይ እዚ ቃልሲ እዚ ፖለቲካዊ ቃልሲ ካብ ኮነ ብሓባር ክትቃልሰሉ ትኽእል ባይታ ተፈጢሩ አንጻር ስርዓት እዚ ዘይምረሽ ዝብል ኣረኣእያ ዘሰን ኩለን መብዛሕትአን ክዛረባ ዘምሰያ ካብ ጀርመን ሆና ካብ ገለገለ ካልእ ቦታታት ገሊአን ብድምፀን ስለ ዘለልዎን ኮርስንሳተን ከም ሕዋት መጠን ኣብቲ ደቂ ተባዕትዮ ዝቃልሰሉ ዘሎ ባይታ ወሪዶምን ዝረጋረጋ ዘለዋ ዋሕድ ሓፍትና ከምኡውን ካብ ፍራንክፈርት መንያዝ ሕጂ ረስዕያ ጓል ሽማ ረስዕዮ ፍሮይኒ ያ على فوين يا فوين مثلا ዝኾነ ኮይኑ የን ሕጂ ኣካል ተልጠነን ናይ ሓቂ እቲ ዋሳኣ ዘለዋ ሰባትን ስለዚ እንታይ ኣኽብል ደሊ ኣነ ሕጂ ኩላት ሓስ ከም ነቐፈታ ወርቦ ዘይኮን ትንትኻበንቲ ኦርጋናይዜሽን ምትካለን ሞት ኦርጋናይዜሽን ትኽለን ቃለሳ ምህላው ንኡ ከም ነቐፈታ ይኮን ዘቕርቦ ግን ምናተይ ስለ ክሪኦ ከለኹ እቲ ስእሊ ናይቲ ኣብቲ ግዜ ሰብዓታት ዝግበር ዝነበረ ብፍላይ ኣብቲ ናይቶም ደሳው ደንበ ዝኣምኑ ሃገራትን ብኡ ዝምርሑ ዝነበሩ ፖለቲካን ክሪኦ ከለኹ ብከምኡ ገይሮም ምሳሌ ሕጂ ሓደ ግዜ ሓለፈ ኦናት ሓንቲ መፅሓፍ ተንብብ ነይረ ነው ብዛዕባ እቲ ናይቲ ኦናት ዝነበረ ትገልጽ ብፍላይ ኣብቶም ናይ ኮሚኒዝም ዝብሉ ሃገራት ሕጂ እንታይ ዛረብ ማለት እቲ መፅሓፍ እቲ ቀንዲ ነዚ ኮሚኒዝም ዘለዓሎ ምክንያት እቲ ዝነበረ ክላስ ኣብ ሕብረተሰባት ናይ ዓለም ማለት ዝተፈላለዩ ብፍላይ ኣብ ኤውሮጳ ንዕኡ ንኸልዕል ንኡ ነዚ ሕማም እዚ ንኽፍውስ ተቃሊሱ ይብል ማለት እዩ ሴም ታይም ከ ይገልጽ ማለት እዩ እቲ ኮሚኒዝም ዝተዓወተ ብፍላይ ብዓራሻ ከም በዓል ቻይና ነቲ ሕብረተሰብ አንጻር ክላስ እናተቃለሰን ከሎ ነቲ ሕብረተሰብ ተመሊሱ ናብ ክላስ ግማሚዕዎ ማለት እዩ ክላስ እንታይ እዩ በቲ ሓደ ወገን ማሕበር ተምሃራይ በቲ ሓደ ወገን ማሕበር ሰራሕተኛ በቲ ሓደ ወገን ማሕበር ሓረስታይ በቲ ሓደ ወገን ማሕበር ክስታይ ናበልካ ነቲ ሕብረተሰብ ከም ሕብረተሰብ ናብ ክላስ ገማሚዕዎ ነይሩ ሕጂ አንጻር ክላስ ናታበልካ ክላስ ከዓ እንደገና ምግባር እዩ ነይሩ ማለት ሕጂ እዚ ኣብቲ ኦናት ዝነበረ በቲ ካልእ ኣዘራርባ ነቲ ሕብረተሰብ ከመይ ጌርካ ትቋፀሮ ንዘምፅኦ ምግምማዕ ናይቲ ሓይሊ ዳኣምበር ነቲ ዝነበረ ፖለቲካል አይዲዮሎጂ ኣይጠቕሞን ስለዘይጠቕሞውን ይሄ ሕጂ ምሳሌ ኣብዚ ኦናት እዚ ዲሞክራሲ ክስዕር ዳኣምበር ኮሚኒዝም ክስዕር ኣይረኣናን ማለት እዩ ስለዚ ኣብ ዲሞክራሲያዊ ቃልሲ ኣብ ዲሞክራሲያዊ ማለት ጉዕዞ ንዲሞክራሲ ንምርጋጽ ዝረአይ ቃልሲ ሕብረተሰብ ተሚዑ ብቆልዓን በእንትሪኦ ዘለና ብኤውጳ ማለት እዩ ብመንእሰይን ብማሕበር መንእሰይን ብማሕበር ደትመስል ተጋሚዑ ይኮነን ዝቃለስ ንሪኦ እንታይ ደኣ ኩሉ ኣብቲ ዘሎ እቲ ፖለቲካሊ ዝቃለስ ኣብተን ዘለዋ ፖለቲካዊ ውድባትን ስልታትን ኣትዩ እቲ ፖለቲካሊ ዘይቃለስ ከዓኒ ከም ሲቪካዊ ዝኾነ ከዓ ኦፍኮርስ ሲቪካዊ ምክንያቱ ሓደ ዲሞክራሲ ከም ዲሞክራሲ ክነብር እንድሕር ኮይኑ ዲሞክራሲ ከም ዲሞክራሲ ክሰርሕ እንድሕር ኮይኑ ኩሉ ግዜ ኢንስቲትዩሽን ዝተፈላለዩ ኢንስቲትዩሽን ክህልው ኣለዎ ዝብል ማለት እዩ ሕጂ ሓደ ካብተን ክህልዋ ዘሎ ኢንስቲትዩሽን ኣነ ዝብሎ ዘን ሲቪካዊ ማሕበራት እዮም ማለት እዩ ምሳሌ ዘተጣበቅቲ ሰብኣዊ መሰላት ጊና ኮዳ በት ሓደ ወገና ዘን ሰብኣዊ መሰላት ንጥዋቅ ናይ ኤርትራውያን ንሕርኢና ሓደ ግዜ ሰብኣዊ መሰል ጥራይ ዘይኮና ተጣበቃ ፖለቲካዊ ዝምባሌታት ምን ኣለዎን ብኡ ከዓ ሓደ ግዜ ፋሕ ዝብሎም መንጉኡ እቲ ኮይኑ ግን እዚ ከም ዝኣመሰለ ኦርጋናይዜሽን ክነብር ይኽእል እዩ ዲሞክራሲያዊ ክህሉ ከ وناي جدا كاوتر نحكي كالي بكاتي ودباتن سلفساتن كالي منقسقاسن انا بزي راوي هذا يراقون مالت يلنكا سلازي انتاي مبولكو انا اتي حسيبون اوزلو ازبلو اوزلو نتي تقاومو دنبي بحبار كقلسلو زخل بايتان تكل نحنا كم زعمسله صعفاتنا كايدالنا زبلو نايب حقي لبام حسابيو درجة بخولون حجب زوانا
ዝጥለብ ዘሎ ጠለባት እዩ ንኣምሳሌ ፃኔር ይመስለ ዝነበርኩ ክንዕወት ኮይና ብጀካ ናይ ሓባር ቃልሲ ግን እዚ ናይ ሓባር ቃልሲ ዝጥለብ ክቡራት ሕዋት ኮይና ብዋጋ ናይ ኩና ዕውቶ ንኽእል ንኻልኦት ናዋዲ ዝረብ ሰምዖ ዘረባታት ዝንውድባት ኣይጠቐማንዶ ዝውድባት ኣይሰርሓንዶ ዘንስብታት ኣይሰርሓንዶ ከምኡ ናልካ ኣይኮነን እንድሕር ኣብ ከምኡ ክንኣቱ ኮይና እቲ ንሳትን ኣብ ነንሕደን ዝነበረ ቋንቋ ኣብ ነንሕደን ዝዳኸማሉ ዝነበረ ቋንቋ ንሕና እውን ብካሊእ ሕጂ ንደግሞ ኣለና ማለት እዩ ሲኮን ሕጂ ንዓና ዘዋፅና ሕጂ ናይ ሓደ እንስኻ ክትዓቢ ምፍላይ እንታይ ደኣኒ ኣንጻር ሰላም ይብሉ ነይሮም ኣብ ዝገዛ እዚ ዝነብር ዘሎ ድኽመትና ይትብል ቃል ኣምሳ ሓይ እዚ ብዳክንዕር ንድሕር ኮይና ኣብቲ ድኽመት ኣነ እውን ኣለኽዎ ኣነ እውን ንዓይ ከም ዓወተ ነፍሰይ ኣውፅአ ኮንኩን ብዋጋ ናይ ካልኦት ክዓቢ ክፍትን ዘለኒ ኣነ እውን ኣብቲ ድኽመት ምድኻም ናይ ዝተቃውሞ ደንቢ እዚ ዘይ መንፋዕ ናይ ዝተቃውሞ ደንቢ ኣነ ኣካል እውን ኣለኒ ወላ ብውድባት ኣብ ሰልፍታት ኣይሃሉ ዳ እምበር ኣብቲ ሰራርሓይን ተግባራተይን ምናልባት እውን ክገብሮ ዘይግባኣን ክገብሮ ኩነታት ክህሉ ይኽእል ይኸውን ስለዚ እንታይ እዩ ካብ ነፍስኻ ውፅኢኻ ብሳልሳይ ኣካል ምዝራብ ኩሉ እቲ ካብኡ ንስኻ እውን ኣብቲ ጉዳይ ከም ዘለካ ፈይካ ነትካ ክዝረብ ከሎ ኣብ ሓደ ከም ዘምፅኦን ኣብ ሓይል ሕጂ እዚ ዘይኮይና ካልእ ዓወታት የለን ነበረ መንእሰይ ሓቂ ዘረባ እያ ግን ከምዚ ኣመሰለ ዘረባ ብዋጋ ካልኦት ንስኻ ዝቅ ዘለዎ ደለይት በትሒ ብዋግኦም ሃይኮንካን ክትዓብ ብዋግኦም እዚ ከምኡ ዝኣመሰለ ቋንቋ ተምፅእ ትኾንካ እቲ ንሳቶም ንዓኣቶም ዝጥቀምሉ ዘፈሶም ቋንቋን ዘይሰርሕሉን ቋንቋን ንስኻ እውን ሕጂ ትጥቀመሉ ኣለኻ ማለት እዩ ሕጂ እዚ ከዓ ንዓኻ ኣይዕወተካን ስለዚ ክንዕወት እንድሕር ኮይና ክመፅእ እንድሕር ኮይኑ ልክ ኣብቲ ድኽመትና ንዘራረብ እንታይ እዩ ነይሩ ዝብል ሕቶ ኣነ ምሳሌ ከም ዓወተ መጠን ኣብ ነንሕድና ፖለቲካል ካኒባሊዝም ነካይድ ስለ ዝነበርና ዝብል ኣረኣርኣ ኣለኒ ኣብ ነንሕድና ፖለቲካል ካኒባሊዝም ነካይድ ስለ ዝነበርና ሓደ ነቲ ሓደ ውቃዕ ሓደ ነቲ ሓደ ቁሕጥ ደሊ ሓደ ዋጋ ነቲ ሓደ ክመፅእ ደሊ ክዓቢ ደሊ እዚ ስለ ዝነበረ ክንዕወት ኣይከልናን ዝብል ኣረኣርኣ እዩ ዘለኒ ሕጂ ክንዕወት ኮይና ልክዕ ኣብቲ ድኽመት ንዛረብ እቲ ድኽመት እንታይ እዩ ብሓባር ክንመፅእን ብሓባር ክንቃልስን ዘይምቃዓና እዩ ብሓባር ክቃልሰና ዘይክእል እንታይ እዩ ዝብል ሕቶ ርእይቶይ ቅድሚ ጉዳይ ሃገርን ጉዳይ ህዝብን ይስራዕ ስለ ዝነበርኩ እዩ ሕጂ ጉዳይ ሃገርን ጉዳይ ህዝብን ኣብ ቀዳማይ ደረጃ ክስራሕ ዘለዎስ ወይስ ጉዳይ ናተይ ርእይቶ እዩ ብካሊእ ኣዘራርባ ውድበይ ደ ኣብ ቅድሚ ህዝብን ሃገርን ክስራሕ ዘለንስ ወይስ ከዓ ሃገርን ህዝብን እዩ ቅድሚ ወይ ቅድሚ ናተይ ምንቅስቃስ ክስራሕ ዘለዎ ስለዚ ከም ዓወተ መጠን ክምልሰ ኮይና ኣነ ቅድሚ ናስ ይኹን ቅድሚ ናተይ ውድብ ሰልፈይ መጀመርያ ህዝብ ስራሕ እቲ ውድብ ሰሪሐ ዘለኹ ህዝብን ሕቶ ናይ ሃገርን እቲ ሰልፊ ሰሪሐ ዘለኹ ጉዳይ ሕቶ ህዝብን ሕቶ ምንቅስቃሳት ናይ ህዝባዊ ምንቅስቃስ ይኹን ናይ ሲቪክ ሶሳይቲ ይኹን ሰሪሐ ዘለኹ ዝገኣለሶ ዘለኹ ጉዳይ ህዝብን ሃገርን ክምለስ እዩ እዚ ድሕር ኮይኑ እቲ ቀንዲ በገስ ናይ ምንቅስቃሳት እዚ ስለምንታይ ጉዳይ ህዝብን ጉዳይ ሃገርን ኣብ ቀዳማይ ደረጃ ይስራሕ ስለዚ እዚ እንድሕር ኮይኑ እቲ ናይ ቀንዲ ክንገብሮ ዘለና ማለት ጉዳይ ህዝብን ጉዳይ ሃገርን ኣብ ቀዳማይ ደረጃ ክንሰርዕ እንድሕር ኮይና ውድብናን ሰልፍናን ምንቅስቃሳትናን ከም መሳርሒ ነቲ ክንበፅሖ ንደሊ ጌርና ንሪኦ እንድሕር ኮይና ኮርስ ክንዕወት ንኽእልና ኣብ ሓደ ክንመፅእ እውን ንኽእል ኢና ዝብል ኣረኣርኣ እዩ ዘለና ምክንያቱ ዓይነይ ውድብ ዓይናይ ሰልፊ ዓይናይ ምንቅስቃስ ብዘይገድስ ኩሉ ግዜ ሃገርን ኤርትራ እዩ ዝዛረብ ሞዚ እንድሕር ኮይኑ ኩላህና እንታይ እዩ ዝፍላት ዘሎ ርኢኻ ከምቲ ትማሊ እቲ ዛረቦ ዝነበረ ትፈላለየና ክንሪኦን ክንእርሞን ከቢድ ኣይኮነን ዝብል ኣረኣርኣ እዩ ዘለና ስለዚ እዘን ናይ ደቂ ኣንስትዮ ኣሕዋትና ናይ ብሓቂ እቲ ዘሐጉስ ናተን ዝሰርሖ ስራሕ እንታይ እዩ እቲ ዓመት ዘየሊ ወላ ሎሚ ዓመት እዩ ዘካየድኦ ጉባኤ ኣብ ወይ ከዓ ኣኼባ ኣብ መንሽሙ ኣብ ሆላንድ ነቲ ኩሉ ኣብ ዴንሃግ ነቲ ኩሉ ዝነበረ ንዓኣተን ዝተፈላለየ ዝነበረ ፍልልያት ንዕኡ ፀሪገን ሕጂ ሓደ ንኩሉን ብሓባር ከቃልሰን ዝኽእል ባይታ ናይ ደቂ ኣንስትዮ ምስርሕን እዚ ናይ ብሓቂ ማለት ዘሐጉስ
خطايات مالتات ينيرتي حجها هاو حلف إلى نوصي يونس أنت أنا يدخل تقاوم ودمبي نحبار مكلاس حتى خملس لزلوز بالعجبة تلديسم كم زخن قبر ندل لنا مونا هاي حجوزنا موالم بوخم حوات المتن أنا أجهل أبون خنا لنا زبل أرادة خبر بزخل كاو ترفجين كاب كله نزجزا نايم حكي كم زعم مسألة من قارات ناي جايش تقوى زلهم كنت صلوا تسمع قبر تا توسخ خلال دلبيها أنت يا تراي كم زعم مسألة من كسر بعض يكونه تنسل فتاة مرحلة عبدنا عم صحمون أكيد هزبي من أنت نتن ودبات من تنسل فتاة يكونه تاير عم أنت هزبي حريت تاكسن خلوز بالعرارة خمت هزبي عدل الرخيم خمسة عم سلم مرحلة كوترم على ودب أي مسيو سلمتها ودب بي زي سمر سلمتها بحرك صار اللي تقول الحتة هزبي قريبهم كالعفهم كسمع خلا يتهزبي أنت تزفل عليهم أنت أخذت زحهم سلمتها خل حماك قلص زي كله فرد خل كابس الذي يسوون في قبل على بعض السلطات يكونون على بعض الجيل البوليتيكي من أساسات كبر عدل يركب كويس معني لذيذ جزازي تي عدمز جوز الله كسفه تسفع كبر زلارة لأن تسينكم سمعكم مايك يغني لي مايكروفون لفاتكم Thank you, Awata. You hear your voice. Long time for how. أنا سنتأجل زعباتي عاوز لك رأيته كبزي نقال نتخام من نتقي يوزبل الرأسات أنا يساوي معلني نتصور تسحيزو كساب زخده مسارحة خصاب زي كونه تقول من قصاصات الكودبات يكون نعمل سيد محور يكون نيدك أنستي محور يكون نايسر رحتني محور يكون كلهم الناس طلبات الوان طلبات زي كاب حج حيلو انت زي وصي خا ناي دخمتنا ريال ترانا استواص زي نوري نصر مجزأته قالسي تقاليسي دي او تقاليسي دك انستي عمل قدن بودبانا بيلن زوركو تو هاغراو حاجزات كذات ما كل حاجزات ترى انت تصاوتني من اسي امل العالم مبرعنا حرستاي امل فان تبرتاو تقاتلونا قدو تصاوتي سري ازبل تالني زوم تكالات زياتهم ديمقراطياويان يوم اگدستيهم سرتنا ديمقراطياويان يوم كاني سرتنا ديمقراطيا صباح مصايت يترخا ماتاتهم ترانغدن علوغو يزو مثلا سيزن زياتهم اگدسي مالتي يكون بس تبعتاوتم كحتي صار تبعتاوتم كحتي تقال سيت تودي بات قال سؤالسي بدرجه محورات لا قال سوسكو انا متاكد حاله تسمعنا تركب بس تود دبل استمع كلنا مراحه مرح كم انا عندنا رايتا اربي كما انا بودبا ملك عند مساله كان ستيريكون مينستر درجه بيتباوي الحمد لله اكوارس قليل ترى زي كونس عبي ترى زلو كان ستيو حيالات دك زمكتا مثل مسارح خونا زي مصا كم بعلى اسكال مقرس كم بعلفو زي حشي هسيو وندي تودبا نعاته حسينا منيات بنا كاسايت ايثيوبيا انتي كخوني بنصب بنقحتي قال سانيره نحنا قد كافتر حغراو نقحت زي حل سلاز دبره اذا نري ازلا ديمقراطيات اذا نري ازلا نايتات تاني امالتي سلازي بودبانا صار مغزانا قال زلع تراي نبرني اثنان معثنان استسلاسلن قاسي كان نزل ነገር እንበር እዚ ኳርአቲ ይሎነ ተቃልስ በሪዶፍ ኦለትዩ ታት ካመር አዩ እታ ጓልስተይቲ አውደብአ ካብተ ካይዶ አልስንታዩ በቀዳምነትን በሐያልነትን ንህግደት ምህራሚ በቀዳምነትን በሐያልነትን ምስኩምም ዘአምሰላ ንጹዓት ሓቢራ በቀላስዩ ከይ ከፋፋለት ዓማ
at the same time ከዓ ዴሞክራሲያውን ሓደሊባ ግደን ተራን ጓልሰይቲ ብሉሊ እጃማ ንኽትፃወት ምግባር እዩ ስለዚ እዚ ኣገዳሲ እዩ ዝብል መቃል ኣይኮነን ኣፍታ ክብርቲ ሓፍቲ በጋይት ኣለኸዶ ክብርቲ ሓፍቲ በጋይት ኣለኸዶ ክብርቲ ሓፍቲ ኣለኸዶ thank you ኣነ ሓንቲ ነገር ማለሲ ብሸነኸ ዘይቅበላ ማለት እዩ ዘይቅንዕት ኮይና ትረአን ነገር ፖለቲካዊ ድባል ዘይምስማረን ዘምፅኦ ፀገማት ንሪኦ ዲና ወርዶ ነገር እኳ እዩ ርዶ ነገር ዲ ሕጂ ካላኸለለ እንደኮይነ ኣነ ሕጂ ኣባል ፖለቲካዊ ድብ ስለ ዝኾንኩ ኣነ ፖለቲካዊ ደባ ዝኣምን መቸም እታ ሃገር ከዓ ፖለቲካዊ ስርዓት ኢና ክንተክል ፖለቲካዊ ደባ ኢኻ ዘዕውተና ምክንያቱ እቲ ፖለቲካዊ ደባታት ንፁር ፖለቲካዊ ፕሮግራም ሒዙ ክቃለስ ግን ኣብ ምድፍኡ ተራ ክንፃወት ኣለና እንተዘየልዩ ግደን ተራን ፖለቲካዊ ውድባት እንዳጎናኻ ፅባሕ ንግሆ ሰላምን ምርግጋእን ዘለዋ ዲሞክራሲያዊት ሃገር ክትሃልካ ዝጃምላዊ ኣነ ዝጃምላዊ ምትእኽኻባ ይድፎን ዝጃምላዊ ምትእኽኻብ ፅልካ ስለዚ ህዝባዊ ማዕበል ኣቢሉ እንተብገለ ኣቢሉ ክቃለስ ዋላ ዘይፃረብ ትኾንኩ ዲሞክራሲያዊ መሰል እውን እንተኾነ ብዘይ ፖለቲክ ዝዕወት ቃልሲ የለን እቲ ቅድሚ ሕጂ ዝተዓወተ ቃልሲ እኮ ስሩዕ ፖለቲካዊ ውደባ ስለ ዝነበረ ፀረ መግዛእቲ ዝተዓወተ ንፁር ፖለቲካዊ ዕላማታት ፀረ መግዛእታዊ ቃልሲ ስለ ዝነበረ እዩ ኩሉ ዓቕሚ ወዲቡ تحت الصلاه الذي سلازق قال سقوت حجو زقال سقوت لا كوينم ፖለቲካዊ ውድባት ሓሪምካ ይኮነ ፖለቲካዊ ውድባት ግን ከነሕሰኻ ዝገብሩ ዘለዋ ድኽመታት ክቃላ ኣለዎ ክንቀፍ ኣለዎ ክንቋወሞ ኣለና እዚ ኣቦቱ እዩ እኮ ኣነ ፖለቲካዊ ውድባት ስለ ዘለኹ ፖለቲካዊ ውድባት ኣይትንቆፉ ይትሮም ዝብል ኣይኮንኩኒ ካብተን ብቐዳምነት ኣብ ልዕሊ ፖለቲካዊ ውድባት ናይ ቅድም ቀዳምነታትን زي مسرعان أنصارني حبال صلاحيين حبيران ستيمن زي مقلاسن حتى بوليتيكاو سلطان قدمي امصيين اب حتى بوليتيكاو سلطان بموددار بفنجالات بمغبارن وسته حنك فقط زصار سبين زي مالت كن بوليتيكاو دبا مقلاس كن كابتن زدكو سبي سزي ما ايتعاوتان بقايت انتينا غبره نعاتن كونين زي امور اهدف غير واكو حجنا ودوات حشوي فقدن كويل يغدا متكاتنا ديمقراطية لكوين قريبا يقرب كم يكون الرئيبالكوس تفولدوات كم زلو أبنات أبزت ناسبات كفلوس نسو أبوتي إذا قال سنة فكالات وتزخيل زندك نستيو جميرون وزلوا ودبكا زي بلو تترنفنا موتور كنكونو كندفقو علنا خنك على تفويد علامة ناي زرباي زنبرون ده بوليتيكاو ودبات ما خلو ناي أصدق نسيت مترناف جميرون أزرلوا توم بوليتيكاو يعني ودبات وين كابن أبنت تماهيرون زلو حادة ما أدي خطر نفو أتوم بوليتيكاو أمنات حزو قلت حادة تترن فومتي راح انت كندفق ورقي كندفق تصعنو خنقبر مباري مش سؤالنا اي منتخاتكم تخوكم كندفق مبار كنك مبار أبقر مهزبي زحاشن ولو بوليتيكاو دبدر عليها نعو كم مريحنا خلال مباري أنا كم يزعموا كم سؤالك عرقوا نسهاقرفوا يكونكم بوليتيكاو مرقص وسيدنا مبارك نقنح كندفق مبار كندرغ مبار كل نوني ورقي تر أنا ربحنا زي كونو قيلم كل نون كسابكم مخبك عيال لنا إزبلاني إذا كن كابنات أنت نايت ديمقراطية وبحري حازم كسكون الله كاب أدلوا كود عدي كود ورجاي كود قلي كود بي كاب قلي زي كونسي كاب نتصر بوليتيكاو رعتا يتابع قدامنا تحجي تايزليا كم تبيز ولتا أما غير نجاي زلو شخص موصل لي أب أقري زلو شخص خرق ولا زولت كوف مبالغ تركب لها سلسي أنا أنت أزبل
إذن دك أنستيو زياتن حيلن ترى توديبن نصر علامات ترى أميتا مش نسخغرفو زي كونه تنزق أمت ألن علامات نزي أستتصارت بوليتيكا ودب كلنا ورقة كم أبنا زحت بنا نقرأ له أنا أب بايتو بدأ دك أنستيو زنبرة ترى أكون تودبا أمسحها حباب زمسال أوان كوني تندك أنستيو بحادة دمس سميرنا كابزا أخيبازي أروجيز أزوز بقدامنا إحنا إلى خلق على عقوينا زولنا نصبحيتا زربان كركبان أي نبرتن تخيلهم آتيهم بسلام بمردة بمكبارين كزارو خيلهم كم تايكم غيرنا تسامعنا سرزاتنا أبحد سرتن غيرو زي كاتا بمنقدو فو خيز دلي أكاتر أهالي نحنا صدق أنستيو تسيئنا كلنا إدنا نلع الحفا بلنا وإنا تقامنا نرئيلنا بويكوت غيرنا نزقاس خنقالعهم بقى حلنا إلنا وتسامعنا أتينا قلب عقرقارات كجمهور فتينا كم قدم مسركم وحج وسطكم كيكون إلنا تبولسوا تبوززوا خايلنا ستيلهم كاتم عزيزو كاب أننيو كبرات خبابيرا ستيلكا بقبو أخيبا خمكيار كوينا اتخوم عين الدفيت قلتلو نير تزخون ويتخبز حج زلو رهم قونا نير أي مقونا قلنا ترانا نبقى أرسجي حلو تزي حجون انت أزبل زي اللعا عالزلو محبر كم تستبهالي زخونت أبال بوليتيكا ود بقدام منات نسا أبزي متأخاب زي أبزي هاجر حدنت زي أبزي مبراسني هاجر زي كده انت رانا أبي ترى أنت قد قرار نحنا كوينا ولاد مخانات كوينا نزلنا محزلنا تقليل نزلنا حدا لا ولاد كوينا يتويت قول سيد سريفا زلا ساسي بقدام منات أرسزينا أنا كوي هاسينا سلازي دور هسي أبو معصول لا تتصازلو مسلا إنا بمعصنا كنا كنتصازل لنا حجموني سلازي زي محبر زي حيوله وصل كلنا تم بوليتيكا ودبا زلنا كاب صقعنا بوليتيكا الرئاتات ريحنا كاب صقعنا بوليتيكا ودباتنا الرئاتات ريحنا اتا زلخوا بوليتيكا ودون كتغاغد ترأفتينا نعا انا بقدامنا كقالعك بقى علني نعا بقى علني تا ديمقراطيونتنا يقول ستيتي حتى كم ديمقراطيويت بقى تحت يقول ستيتي اب عينا بسر زلو زير ايت اب عين زازلو بسرايت رينا فزي بقدامنا تحيالنتنا مش سماعي تمازازيتنا بوليتيكا ودبا زي كنس انتي دقا نقنعنتو التدقف نقالو تاونتو التقالع حيال قوان ستيت خوينا انت رأواتيا انت كله زبها زلو شرحوتات إذا كله زبها زلو علاماتات صار زي أرمينا وسرعتنا تركسكش زلو بعلو حبيرنا خنقالس يخلنا سزي أنا تتبليو زلو أخي أحرر إيتو قالنا مالتي كالي أنا إذا ببهران كما تاون ودبا ناتقوانو يديو زلو زلو بهراتنا هاي مالتاتن سودو ويوز عصر زلو انتو وديبو وز عصر زلو كو انتو وديبو وز عصر زلو انتو وديبو أنا حجي بوليتيكا ودبا بهرس ودبا بحمانس ودبا كلنا يزدرب كلنا يزدرب باباسي تأثير إننا نخنه ترى باباسي تأثير هو يلست تيتسقم غيره شخو تأثير وهو تبر تيتسقم غيره كسب أو مسلاتي يتجهزوا أبجز أمريكا حسابك فافس أنا أفرت على سنتين قبل غيره بأمناتو زت نعك جبر تودبن تيتسقم غيره كنا ما أنت تودب إذا أمريكا تجفي فتاي جبره أكاب اسمه ركب إيرتراوي مريتو تجفي فتاة آمن تيتسقم جبر حانتي جبره نقول لهم يزأكب عنه هاي رح نسخهم نزا أرمينا وقول له هقدر حلفكم ما يتهوت رحمة هاي حزبهم بار تمعبلين أنت تودب ويتودب يمو جبها قال لنا أرسكود تودب رحسي حزبهم باركون كان جبها يتسلا جبههم كان حزبهم بار يتسلا كريستياني يكون كان إسلامي يتسلا إسلامي يكون كان كريستياني يتسلا ود عفركم كان كلام يتسلا ود خبز يتسلا سكبر كايب اللون نسو زي بصالة ما يتسالوا بصالة ملكي زي بصالة سنين يتسالا كلهم هنايا هاد أنفس ندك حكم دخول الله تحقفهم ترحنا عاتهم تاينا نبل زربا يلا كركبا يلا بذا قطان من قد أتخيل إذا قطان من قد زي سأراه قد تطلح يمان يتبر نسأقا ما يتبر كم تفرس نام يمان نسأقا من كين هلو بخل التمقارج تقبلو كم عازيا دولو خويتو علايا سأراه قد في عازيا كنت سلازي
እቲ ተወዲብናሉ ዘለና ናይ መሰለትናን ማዕርነትናን ሕቶ ከዓ ሰላም ርግኣት ንዘለዎ ኤርትራ ምስ ተረጋገፀት እዚ ኣርሜናዊ ጉጅለ ካብ ስልጣን ማሕወልና ከዓኒ ንኩለን ብሄራትና ማእከል ዝገበረ ኩለን ሃይማኖታትና መሰል ዝሓለወ ንኩሉ ጾታና ኣብ ግብን ዝኣተወ ዕድመ ኣረጋውያን ዘኽብር ወዘተ ወዘተ ንኩሉ ዝሓቆፈት ዲሞክራሲያዊት ኤርትራ ከዓ ብሕግን ብእዋምን ብመሰጋገር መንግስቲ ኣቢላ ናብቲ ሕጋውን ትካላውን ኣሰራርሓ ንበልፅ ሕግን ቅዋም ዘለዎ ሃገር ትኮን ለና ኣብ ክላስ ማለት እዩ እዚ ደቂ ኣንስትዮ ኣብዚ ዓቢ ተራ ክንፃወት ኢና ኣጆኹን ኣጆና ኣብነት ፖለቲካ ውድብ ኣለና ብዘይገድስ ዲሞክራሲያዊት ኤርትራ ተተሃኒፃ ጥራሒና ንሕና ደቅና ሓቂፍና ዝተባረኸ እርጋን ዝህልወና ማለት እዩ ደቅና ቀበርትና ዝኾኑ ምሽ ቀበርቲ ደቅና ክንከውን ደቅና ቀበርትና ክኾኑ ንሕና እንታይ ኢና ክንገብር ዘለና ኣንፃር ዝኣረሜናዊ ጉጅለ ኢና ክንቃለስ ዘለና ወብሱን ሰባ ባዕሎም ንሓድሕዶ ብዋዳድኡልና ኣለዉ ሓድሕዶ ዕዳ ቀለለ ስለዚ ቴንኪዩ ኣጅኹም ኣጆና